نسلاں نال، جے نیکی لائیے تے نسلاں تک یاد رکھ۔ بڑی چنگی شے ہونی ہے، میاں صاحب لکھنے، باپ مرے، غریبی جیڑی ہے نا، اے ماری جانی ہے، کوئی رشتہ دار بھی نہیں قریب ہونا۔ تے میاں صاحب لکھنے، اور روگانا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر، تے انہاں نی آل پر۔ ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، السلام علیکم۔ امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، بخیر عافیت ہوسو، تے اپنی اپنی زندگی احسن انداز نال گزارنے نی کوشش پئے کرنے ہوسو۔ میں تساں نا میزبان، تساں نا بھرا ہاشم علی چوہدری، تے تساں تکی رہے ہو ساڑے یوٹیوب چینل۔ ساڑے نال موجود ہیں اج ایک چاچا، اور ماشاءاللہ سننے چ اچھنا انہاں نی آواز بہت ہی پیاری ہے۔ اج انہاں نی آواز وچ سیف الملوک سنساں تے تساں کی سناساں، تے انہاں نی آواز چیک کرساں کہ کیہا جی انہاں نی آواز ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کیا ناں تساں نا؟ تھوڑے اچے بولو۔ ماڑا ناں جی محمد اسلم عرف بلا قصائی، آزاد کشمیر سیری۔ ٹھیک ہے، سیری کھوئیرٹہ آزاد کشمیر نال انہاں نا تعلق ہے۔ ہاں۔ تے اساں کی، ساڑے ناظرین کی کیا سناسو، سناؤ ہاں لا۔ جناب، میاں صاحب نے کلام سناساں، جیڑے ہوسن میرے کول سناساں، لیکن میں عرض کرنا چاہنا کہ میں بالکل، میرے بھائی اور بہناں انگلینڈ، سب قبیلہ انگلینڈ ہے، میں اکیلا آزاد کشمیر ہوں۔ چلو، کوئی بات نہیں۔ سناؤ، سناؤ تے پھر کلام۔ میاں صاحب نا کلام ہے، اصلاں نال، اصلاں نال جے نیکی لائیے، اصلاں نال جے نیکی لائیے تے نسلاں تک یاد رکھدے، بے نسلاں نال نیکی لائیے تے الٹیاں چالاں چلدے۔ ماں پیو بڑی چنگی شے ہونی ہے، میاں صاحب لکھنے، باپ مرے، او باپ مرے، سر ننگا ہوندا، باپ مرے، سر ننگا ہوندا، تے بھائی مرن کنڈ خالی۔ ماواں بعد محمد بخشا، تے کون کرے رکھوالی۔ جناب، غریبی جیڑی ہے نا، اے ماری جانی ہے، کوئی رشتہ دار بھی نہیں قریب ہونا۔ تے میاں صاحب لکھنے، اور روگاں نالوں، اور روگاں نالوں، اور روگ برا جے، روگاں نالوں روگ برا جے، تے جس دا نام غریبی، کنڈ دئی تے لنگھ جاندے، تے رشتے دار قریبی۔ تے دنیا تے، میاں صاحب فرماندے جناب، او دنیا تے جو کم نہ آوے، دنیا تے جو کم نہ آوے، اوکھے سوکھے ویلے، اس بے فائدے سنگی نالوں تے بہتر یار اکیلے۔ جناب، میاں صاحب فرماندے نے، ماں چنگی ہے تے دھی وی چنگی نکلسی۔ ماں چنگی ہے تے دھی وی نیک نکلسی۔ ماں نیک ہے، دھی وی نیک نکلسی۔ اتھے میاں صاحب لکھدے نے، او جس تمے دا، او جس تمے دا رس کوڑا ہوندا، جس تمے دا رس کوڑا ہوندا، تے سنے پترے سنے بیئے، جیڑا کم کریسن ماواں، تے او کریسن دھیاں۔ میاں صاحب فرماندے نے، میں گڈی، او میں گڈی ہتھ ڈور سجن دے، میں گڈی ہتھ ڈور سجن دے، تے جویں رکھے انج رہنا، واجب نہیں ہوئے وچ شریعت، تے مندا قسم نو کہنا۔ جناب اسلم بٹ بلا قصائی آزاد کشمیر تو بول رہا میں۔ رات پوے، میاں صاحب فرماندے نے، او رات پوے تے بے درداں نوں، رات پوے تے بے درداں نوں تے نیند پیاری آوے۔ درد ونداں نوں تانگھ سجن دی، تے ستیاں آن جگاوے۔ ٹھیک ہے جی، امید کرنا اج نی ویڈیو تساں اچھی لگی ہوسی۔ مزید ویڈیوز مارے ساڑے چینل کی سبسکرائب کری چھوڑے۔ فی امان اللہ۔